सूरतुल फील। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। ऊंची आवाज से। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अलम तरा तरा अलम तरा कैफ अलम तरा कैफ अलम तरा कैफ फअल ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل بأصحاب الفيل بأصحاب الفيل ألم تر كيف فعل ربك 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 بأصحاب الفيل पढ़े। ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل साद को मोटा करेंगे, हमजा को नहीं। फिर से पढ़े। ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل हा को वाज़ेह करें। ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ज़बानी। ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل يجعل ألم يجعل كيدهم ألم يجعل كيدهم ألم يجعل كيدهم في ألم يجعل كيدهم في تضليل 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 ضاد को मोटा करें। ألم يجعل كيدهم في تضليل قد नहीं है, तद في تضليل في تضليل ألم يجعل كيدهم في تضليل
تضليل ألم يجعل كيدهم في تضليل पढ़ें ألم يجعل كيدهم في تضليل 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 ज़बानी ألم يجعل كيدهم في تضليل ألم يجعل كيدهم في تضليل ألم يجعل كيدهم في تضليل शुरू से ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ज़बानी ألم يجعل كيدهم في تضليل ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل أرسل وأرسل عليهم وأرسل عليهم طيرا وأرسل عليهم طيرا أبابيل وأرسل عليهم طيرا أبابيل وأرسل عليهم طيرا أبابيل पढ़ें طيرا रन जो आखिर में नून की आवाज आती है इसको वाज़ेह करें फिर से वअरसला عليهم طيرا أبابيل وأرسل عليهم طيرا أبابيل وأرسل عليهم طيرا أبابيل وأرسل عليهم طيرا أبابيل रन नहीं है ज़बानी पढ़ें अब وأرسل عليهم طيرا أبابيل طيرا أبابيل طيرا أبابيل وأرسل عليهم طيرا أبابيل ज़बानी وأرسل عليهم طيرا أبابيل وأرسل عليهم طيرا أبابيل وأرسل عليهم طيرا أبابيل शुरू से ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل
زباني. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل ترميهم بحجارة من سجيل ترميهم بحجارة من سجيل ترميهم بحجارة من سجيل بحجارة एक एक हर्फ को वाज़ेह करें फिर से तरमीहिम तर नहीं है तर ता है ता तर तर ज़बानी पढ़े सिज्जील शुरू से ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل ज़बानी ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل
فجعلهم كعصف مأكول كعصف مأكول فجعلهم كعصف مأكول فجعلهم كعصف مأكول पढ़ें ज़बानी साद को भी वाज़ेह करें कअस्फ़ साद को खाना नहीं है वाज़ेह करना है फिर से फजअलहुम كعصف مأكول फिर से फजअलहुम शुरू से देखकर आंखें खोलकर फिर से ज़बानी फिर से
سبحانك اللهم بحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك. السلام عليكم ورحمة الله وبركاته.